السلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو ان بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ اعليٰ سطحي اجلاس، اعليٰ عسڪري سول قيادت، وفاقي وزير ۽ اعليٰ عملدارن جي شرڪت. ايران ۽ آمريڪا وچ ۾ ڳالهين لاء پاڪستان جي ميزباني تي غور، نائب وزيراعظم اسحاق ڊار پاران سفارتي ڪوششن بابت بريفنگ. وزيراعظم شهباز شريف آمريڪا ايران وچ ۾ ڳالهين جي آجيان ڪندي چيو آهي ته پاڪستان آمريڪا ۽ ايران وچ ۾ ڳالهين جي ميزباني ڪرڻ لاء تيار آهي، اسان جي ميزباني ايران توڙي آمريڪا جي رضامندي سان مشروط آهي، اسان جي خواهش آهي ته ٻنهي ملڪن وچ ۾ هلندڙ تڪرار جي جامع حل تائين پهچون. پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته جيڪڏهن ايران ۽ آمريڪا چاهين ته پاڪستان ڳالهين جي ميزباني لاء تيار آهي، پاڪستان ڇڪتاڻ جي خاتمي ۽ سفارتي حل کي هٿي وٺرائڻ لاء ڪردار ادا ڪري پيو، ڳالهين جو دارومدار ڌرين جي رضامندي تي آهي. وزيراعظم شهباز شريف آمريڪا ۽ ايران وچ ۾ ڳالهين جي آجيان ڪندي چيو آهي ته پاڪستان آمريڪا ۽ ايران وچ ۾ ڳالهين جي ميزباني ڪرڻ لاء تيار آهي، اسان جي ميزباني ايران توڙي آمريڪا جي رضامندي سان مشروط آهي. ايڪس تي جاري ڪيل بيان صدر ٽرمپ وڪٽوف ۽ ايراني پرڏيهي وزير عباس عراقچي کي ٽيگ ڪندي شهباز شريف چيو آهي ته اسان جي خواهش آهي ته ٻنهي ملڪن وچ ۾ هلندڙ تڪرار جي جامع حل تائين پهچون. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف ۾ اڄ اهم ملاقات جو امڪان، ذريعن موجب وزيراعظم شهباز شريف ايوان صدر پهچي آصف علي زرداري سان ملاقات ڪندو، ملاقات ۾ خطي جي موجوده صورتحال تي خيالن جي ڏي وٺ ڪئي ويندي. صدر آصف علي زرداري ٽي ڏينهن نئين ديرو هائوس ۾ ترسڻ بعد اسلام آباد لاء روانو ٿي ويو آهي. صدر زرداري جي اسلام آباد وڃڻ سبب اڳوڻي وڏي وزير ممتاز علي ڀٽو جي پڳدار پٽ سردار امير بخش ڀٽو جي دعوت تي ميرپور ڀٽو پڻ نه وڃي سگهيو. نئون ديرو ۾ ترسڻ دوران صدر آصف علي زرداري سان وفاقي وزير محسن نقوي، محمد اورنگزيب، علي پرويز ملڪ ۽ سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه ڌار ڌار ملاقاتون پڻ ڪيون. اسرائيل مٿان ايران جي حملن جي نئين لهر، تل ابيب، حيفا ۽ ولاريل بيت المقدس مٿان ميزائل فائر، سائرن گونجي اٿيا، ڪلسٽر ميزائل به وسايا ويا، ڪجهه ميزائلن دفاعي نظام کي ناڪام بڻائيندي هدف تي نشانو بڻايو. صدر ڊولنڊ ٽرمپ پاران حملا روڪڻ جي بيانن باوجود آمريڪا جا ايران مٿان حملا، سينيٽ ڪام جو چوڻ آهي ته ايران ۾ فوجي هدفن مٿان حملا جاري آهن، 28 فبروري کان هن وقت تائين 9000 هدفن کي نشانو بڻايو ويو آهي. سينٽ ڪام دعويٰ ڪئي آهي ته ايران جي 140 سامونڊي جهازن کي تباهه ڪري ڇڏيو آهي، طئي ٿيل هدف کي مهارت سان نشانو بڻايو ويو. سنڌ حڪومت صوبي جي سموري انتظاميا کي برساتن کي منهن ڏيڻ لاء الرٽ رهڻ جي هدايت ڪري ڇڏي. چيف سيڪريٽري سنڌ سيد آصف حيدر شاهه جي صدارت هيٺ اجلاس، سمورن ڪمشنرن، ڊپٽي ڪمشنرن ۽ اسسٽنٽ ڪمشنرن جي شرڪت، برساتي پاڻي جي نيڪال لاء مشينري جي دستيابي کي يقيني بڻائڻ جي هدايت. چيف سيڪريٽري سنڌ آصف حيدر شاهه چيو آهي ته موسميات کاتي برسات جي نئين اسپيل جي اڳڪٿي ڪئي آهي، جنهن کي منهن ڏيڻ لاء سمورا انتظام مڪمل ڪيا وڃن. سنڌ ترقي پسند پارٽي ڪراچي ۾ 12 اپريل تي اعلانيل احتجاجي جلسو ملتوي ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. پارٽي جي اڳواڻن چيو آهي ته گورنر ڪامران ٽيسوري کي هٽائڻ ۽ ايران مٿان جنگ مسلط ٿيڻ سبب احتجاج جو سڏ واپس ورتو ويو. ايس ٽي پي جي مرڪزي vice chairman Haider Shahani, general secretary Hot Khan Gadhi, doctor Ahmed Nonari, Idrees Chandio, Khair Muhammad Magsi, Khalil Chandio, Wali Narejo ۽ ٻين district press club Malir ۾ press conference ڪندي جلسو ملتوي ڪرڻ جو اعلان ڪيو. تنگواڻي ۾ عيساڻي ۽ جکراڻي ڌرين ۾ تڪرار جو جرڳو. 1 ڪروڙ رپيا ڏنڊ، ڳوٺ نيڪ محمد جکراڻي ۾ ٻه مهينا اڳ قتل ٿيل ظفر الله عيساڻي جي خون جو نبيرو ڊاڪٽر اقرار جکراڻي مير ليڊر جکراڻي ۽ مير خان محمد جکراڻي جي سرپرنچي هيٺ ٿيل نبيري ۾ جکراڻي ڌر ڏوهي قرار. ڏنڊ جا 10 لک رپيا موقعي تي ادا، باقي رقم ٽن قسطن ۾ ادا ڪئي ويندي. ڳڙهي حسن ۾ ڪنڊراڻي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، نوجوان قتل، ٻه ڄڻا زخمي، باء پاس تي ڪنڊراڻي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي دوران نوجوان عنايت الله ڪنڊراڻي قتل ٿي ويو، گوليون لڳڻ ڪري نوجوان سيف الله سميت ٻه ڄڻا سخت زخمي ٿي پيا. نيو سعيد آباد ٿاڻي جو اهلڪار ڊيوٽي دوران پرسرار نموني گولي لڳڻ ڪري فوت، ڪانسٽيبل فياض بلال جو پوليس اسٽيشن مان گولي لڳل لاش مليو، اطلاع تي S S P Matiari Abdul Aleem Bullo اسپتال پهتو، واقعي بابت تفصيل معلوم ڪيا، پوليس موجب اهلڪار کي پنهنجي سرڪاري هٿيار مان گولي لڳل آهي، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي، وارثن جو چوڻ آهي ته پوليس اهلڪار کي گولي هڻي قتل ڪيو ويو آهي، واقعي جي شفاف جاچ ڪئي وڃي. ملير ۾ تيز رفتار ڪوسٽر ٻن نوجوانن کي چيپاٽجي ماري ڇڏيو. قائد آباد ويجهو نيشنل هاء وي تي ڪوسٽر جو موٽر سائيڪل کي ٽڪر، فوتن جي لال ۽ گوپي طور سڃاڻپ، ڊرائيور موقعي تان فرار، پوليس جو چوڻ آهي ته ڪوسٽر کي تحويل ۾ وٺي جاچ شروع ڪري ڇڏي آهي.